خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الما عرض و التماس ایں کہ رب پاک مارا اے درگت ءَ شر شر ءَ اخلاص ءِ گوما، حق و ثواب و درست و اخلاص ءِ گوما دعوت ءِ نیت ءَ گوشگ ءِ توفیق نصیب بہ۔ شمارا دھیان ءِ گوما، توجہ ءِ گوما، عاجزی ءِ گوما، عمل ءِ نیت ءَ، سمجھگ ءِ نیت ءَ، قدر ءِ گوما، ادب و تڑپ ءِ گوما خدا و خدا ءِ رسول ءِ گپانی بابرکتیں گوشدارگ ءِ توفیق نصیب بہ۔ گوشگ و گوشدارگ ءَ چہ پد، سمجھگ و سمجھائینگ ءَ چہ پد، افہام و تفہیم و فہم ءَ چہ پد، اللہ تبارک و تعالی مارا شمارا درساں 100% عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریف ءَ بیان بو، 10 سال مدینہ شریف ءَ ہمیشانی بیان ایں۔ پدا ما عرض کو اے سے حصہ ءَ، سے مراحل ءَ تقسیم ایں۔ مرحلہ اول 1 ہجری ءَ بگر داں 6 ہجری ءَ، مرحلہ دوم 6 ہجری ءَ بگر داں 8 ہجری ءَ، مرحلہ سوم 8 ہجری ءَ بگر داں کہ آخر ءَ 11 ہجری ءَ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مدنی زندگی ءِ تذکرہ انت۔ مدنی زندگی ءِ سے جو مراحل ایں، دومی مرحلہ ءِ آخری حصہ ءِ بیان ایں کہ انو دومی مرحلہ گوزگا ایں، مئے شمئے دیما بیان بو۔ ایشی ءَ چہ بعد پدا سہمی مرحلہ جو شروع بی و آ آخری مرحلہ بی کہ ایشی ءَ چہ پدا عنوان جند ختم بی۔ و اے مرحلہ ءِ توکا مئے شمئے جو نوکیں عنوان ایں غزوہ خیبر، غزوہ خیبر کہ ایشی تذکرہ بوگا انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دردانگیں، پروانگیں، وفاداریں، جان نثاریں، تابعداریں اصحاب کرامانا ہمراہ کتگ و زرتا۔ چریشانی توکا 1400، 1600، 1600 اصحاب کرامانی ٹولی آ غزوہ خیبر ءَ روانہ انت اور غزوہ خیبر ءَ بلکیں سر بو۔ گوستگی رندا مدینہ شریف ءَ چہ لشکر درتکگا دانکہ خیبر ءَ تک اے راہ بیان بو، چہ رنگ ءَ شتاں، چہ وڑ ءَ شتاں، چے چے گپ و ہبر راہ ءَ درپیش بو، ایشانی بیان ءَ۔ و ما عرض کو مدینہ شریف ءِ شمال ءِ نیمگا خیبر واقع ایں اور تقریباً 200 یا 150 کلومیٹر قد دور ایں۔ چیزے مردماں سواری گوں، چیزے ءَ سواری گوں نیست، چیزے ماں پیادہ، چیزے ماں سواریانی سرا۔ مسلمان جان نثارانی، پروانگانی جماعت و ٹولی درتکا خیبر ءِ نیمگا روائیں داں کہ خیبر سر بو۔ ما عرض کو سر بوتاں، چہ ٹیما شپا سر بوتاں۔ واجہ درائینت حملہ نبی، شپا سہب کنے، بانگ بو، بامسارے وہد بو، سہب سرا مہلا مہلا مسلماناں حملہ ءِ تیاری کو۔ یہودی چہ وتی کلاتاں در اتکاں کہ ما وتی باغاں رواں، وتی پلاں رواں، وتی کارانی سرا رواں۔ یہودیاں کہ مسلمانانی ٹولیا را دیست، رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہ جان نثاریں اصحابانا دیست، کوکاری کو گوشتی، محمد والخمیس، محمد والخمیس۔ محمد وتی لشکر گما اتکا، اشاں سنبھالے، حالات خراب۔ بتاچ۔ اشاں وتی برد و شیول و ٹیکم گون اتاں کہ ما کارا رواں، برد و ٹیکمی نبوتاں، بتاچ کہ برو وتر چیر دے۔ کلاتانی تہا وتر بند کن۔ ہچ کی نہ بوت۔ خمس عربی پنچا گوشن۔ آ زمانہ لشکری کہ جاگہی شتا، لشکر پنچ حصہ تقسیم کتا۔ یک ٹولی دیما بوتا، مقدمہ نام داتا۔ یکے راستیں کشے نیمگا بوتا، ایشی ءَ را میسرہ گوشتا۔ اور ہمے پیما یک ٹولی چپا داشتا و پدا یک ٹولی پشتا آخرا بوتا، لشکر روانی پشتا پشتا گوننگو، ایشی ءَ را ساقہ نام داتا۔ اور آ کہ دیما دیما بوتا رہبر انت، و آ کہ پشتا پشتا بوتا، داں کہ کسی قیمتی چیزی کپیت، لشکر قیمتی چیزی کپیت، یا کہ یک شخص پش کپیت تو جاگہ یا پیشاپ یا جاگہ یا روت، آ پش کپیت راہ گار کاں، ہمیں پشتے مردم پدا ایشی ءَ را چنا تو کارم۔ اے پیما لشکر ءَ را پنچ حصہ تقسیم کتا۔ چمیشا شاں شور کت و کوکار کو، محمد والخمیس، محمد وتی پوریں لشکر گما اتکا ادا، سجیں مدینہ آورتا ادا، حالات پہ من خراب۔ اور ادا کلاتانی بازار ما ساری عرض کو، یہودیانی بلائیں کلات تاں ادا۔ مختلف کلاتانی وڑ وڑیں نام ہم ایر اتاں۔ ہمے کلاتانی توکا یک کلاتے ناما قلعہ ناعم۔ قلعہ ناعم نام۔ مقابلہ بوت، مسلماناں محنت کو، اور اے قلعہ را فتح کو، مسلمانانی دستا آتک۔ بلے یہود بے بہبود، بلائیں بدبخت، حاسد، ضدی، دنیا گواہیں، راج دفتر و تاریخ گواہیں، مسلمانانی و رسول پاک صلی اللہ علیہ وسلم دنیا توکا مستریں دشمن یہودی بوتگاں و آنگا یہودیاں۔ حضرت محمود ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ ہمے کلات دامنا اوشتاتگا، اے بدبختاں بلائیں جنتری شے سرا دور دا۔ حضرت محمود ابن مسلمہ رضی اللہ تعالی شہید۔ بلائیں جنتری ظالم سرا دور دا۔ شہید۔ ایشی چی بعد یک بلاہیں مضبوطیں ایشانا کلاتے استا، یہ ناما قلعہ قموس۔ ایشی فتح چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم، مرچی رسول پاک صلی اللہ علیہ وسلم طبیعت وش وش نہ انت۔ واجہ نیم سرا گپتا، واجہ سرا تکلیف انت، درد شقیقہ توکا انت۔ نیم سرا واجہ گپتا، میدان آتک نہ کو واجہ، اے روچا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم میدان آتک نہ کنگائیں، باریں چارا وتی جاگہ وتی نائب کے جوڑ کن۔ دانکہ دنیا بزانت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چری جہانا چی پردہ بوگا چی بعد امت مستر و کستر و سرکماش کے۔ مسلمانانی نگاہ سکن کہ رسول پاک مرچی میدان اتک نہ کنگائیں۔ باریں وتی ڈیوٹی ءَ را کے ءَ دن، وتی واجہی ءَ مچی کے ءَ را دن۔ مرچی ہما شخص ءَ را دیگا انت وتی ڈیوٹی ءَ کہ آ شخص بی بی ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ ابا جان انت۔ مستقبل و آؤکیں زمانہ مسلمانانی اولی خلیفہ انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ یار غاریں ہم، وفاداریں ہم، جان نثاریں ہم، تابعداریں ہم، آسمان ءَ مشہور صدیق انت، آسمان ءَ مشہور عتیق انت، سرزمین ءَ مشہور صدیق انت، مردمانی دلانی توکا لئیق انت، محمد رسول اللہ ءِ رفیق انت۔ نام آئی صدیق اکبر، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ را رسول پاک صلی اللہ علیہ وسلم وتی نشانی عطا فرمائیں۔ مرچی منی طبیعت شر نہ ایں، مرچی من میدان ءَ اتک نہ کئیں، اے منی نشانی، گوری نشانی ءِ گوما تو برو میدان ءَ درا، اصحاب کرام جان نثاری تئی پشتاں۔ پروانگانی شمع ءِ طبیعت وش نہ ایں، شمع ءَ پروانہ میدان ءَ دور کنگا انت۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیما انت۔ سک باز جد و جہد ءِ باوجود، بے انتہا قربانی ءِ باوجود، ہر رنگیں جہد و محنت ءِ باوجود اے کلات فتح نہ بو۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ دومی نمبر ءَ ما چاراں بہ سیدنا ابو بکر صدیق ءَ چہ بعد نوں مستریں شان کئے انت؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ چہ بعد امت ءِ توکا مستریں شان کئے انت؟ مرچی محمد رسول اللہ ءِ فیصلہ کنگا انت۔ حضرت رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم، حضرت سالم رحمت اللہ علیہ پیرک، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ ابا جان، حضرت بی بی حفصہ ام المومنین رضی اللہ تعالی عنہا ابا جان، حضرت سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ نشانی دا۔ اگاں درجہ است امت ءِ توکا سیدنا ابو بکر ءَ چہ بعد گڑا آ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ انت۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ ءَ را رسول پاک صلی اللہ علیہ وسلم نشانی عطا فرمائیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جلال ءِ گوما، کمال ءِ گوما، شوق و جذبہ ءِ گوما، خدا ءِ راہ ءَ جان ءَ قربان کنگ ءِ پاکیزیں جذباتانی گوما میدان ءَ در ات، اصحاب کرامانی ہمراہی ءَ۔ ہر رنگیں محنت ءِ باوجود، ہر رنگیں کوشستاں باوجود، ہر رنگیں قربانی ءِ باوجود، ہر رنگیں مضبوطیں ہمت و جذبہ و ولولہ چہ باوجود، پدا ہم اے کلات یہودیانی فتح نہ بو۔ ہر رنگ ءَ چہ کوشش کو، نہ بو۔ پدا واپس آ۔ کارگزاری شی وجہ ہچ نہ بو، محنت کنگا ہچ نہ بو، کنو اللہ ذات نہ بو ہچ۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم درائیں، نوں چریشاں چہ بعد، چرے دوئیں ہستیاں چہ بعد، ما یک انچیں ہستی ءِ ناما گریں، ما یک انچیں مردمے ءِ ناما گریں۔ آ مردم منی مولا ذوالجلال ءِ محبوب ایں۔ آ مردم محمد رسول اللہ ءِ بے محبوب ایں۔ آ انچیں مردمے نوں من ناما گرگا اوں۔ اے ذمہ داری ءَ را من انچیں مردمے ءَ دیگا اوں۔ اے مردم اللہ و اللہ ءِ رسول ءِ محبوب ایں۔ او اے مردم ءَ را اللہ محبوب ایں۔ اے مردم ءَ را وتی رسول ہم محبوب ایں۔ ہچ نہ گو واجہ، گپ ہمدا کو ختم۔ سرجائینانی دل ءِ تہا شوق و جذبہ یک چولی روت و کھے، روت و کھے۔ خدا بزائیں وش بخت و خوش نصیب کئے انت۔ اللہ آسمان ءِ واجہ ءِ دوستداری اور پیغمبرانی سردار بھی ءِ دوستداری۔ تھنا انچو بھی نہیں، جواب آ ہم اللہ ءِ گما محبت کن اور جواب آ ہم اللہ ءِ رسول ءِ گما محبت کن۔ کئے اے مرد، کئے شان والا، کئے تھے بستار والا، کئے تھے ارزشت داروک، کئے نمبر، کئے شوق و جذبہ دلانی توکا چول جنگا کہ مئے نام بباتی، مردم من بباتی۔ چیا؟ پرچا کہ ہر کہ دل ءَ زان ما ہم اللہ دوست داریں، اللہ رسول دوست داری۔ سجہیں صحابہ عاشق رسول، خدائے عاشق۔ پیغمبر نام قربان اتاں، خدائے نام قربان اتاں۔ ایشاں دلا زانت مئے توکا کسے بھی بوت کن، پرچا ما درست خدا دوست داراں، ما درست خدائے رسول دوست داراں۔ بوت کن ما بہ باں، ہر کہ او بیدار۔ ہر کہ وتارا وزاں ما چنچو واپاں، ہر کہ وتارا شر سرپدے۔ ایشاں امید داشت باریں مئے توکا کئے نام گی مئے پیغمبر، اللہم صل وسلم علی النبی الامی۔ دومی روچ بو، سجا انتظار اعلان نمبر۔ واجہاں لوٹائینت حضرت علی رضی اللہ تعالی عنہ آرا، حضرت علی نام درت۔ سبحان اللہ۔ حضرت علی بھی طبیعت شر نہ۔ واجہ چمن تکلیفا۔ اے بلائیں مشکل معاملہ ای۔ صحت مند شتا ہچ نبو۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نمبر ایشی چم ہم بیواریں، چم ہم بیواریں، چم بے تکلیف تھی۔ چم شر نیت۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم حضرت علی کرم اللہ وجہہ را لوٹارینت۔ حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ بخت و طالع چہ آزمان استارا چی بھی بستر بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آئی چمانا تکلیفا، محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لعاب دہنانا زو، وتی بابرکتیں لبز مبارکانا زو، حضرت علی رضی اللہ تعالی عنہ چمانا چو سرمگے پیما لتار، چمانی جنگے گوما گوں، دست مبارک، دہان مبارک لگگے گوما گوں، حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، منا یقین بزان پور من نزانت کہ باریں چوشیں منا تکلیفی بوتا یا نا۔ نام و توار گار بو منی چمانی تکلیف ہے۔ ما نزانت منی چمانا چی بوتا۔ من نزانت منی چمان چی بوتا۔ آ درد، آ تکلیف، آ سجہیں غمان ما بیار۔ کئی دست مبارک لگت؟ کئی لبز مبارک، لبز مبارک، دہان مبارک لعاب لگت؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم کروڑاں درود و سلام ہما ذات اقدس سرا۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وسلم۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آرا نشانی دات۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آرا نصیحت کنگا لگے، یا علی، نصیحتا گوش بدار۔ تو روگائے قلعہ قموس یہودیانی مقابلہ۔ تو شر بزان، اشانا درساں ساری دعوت بدے، بسمجھارین۔ بگو غداری شما واقعی کتا، لچی شما واقعی کتا، مسلمانانی شما قاتلے، مسلمانانی سرا شما ظالمے، مسلمانانی سرا شما جابرے، مسلمانانی تنگ کنوک شمائے، مسلمانانی پریشان کنوک شمائے، مسلمانانا اذیت تا دور دیوک شمائے، مسلمانانا زحمت دیوک شمائے۔ لہذا شما ایمان اگاں بیارے، شما اگاں مسلمان ببے، شما اگاں ایمان بیارے، من مولا ذوالجلال وحدانیتا بمنے، میں محمد رسول اللہ رسالتا بمنے، گڑا ما شمارا درسیں جرمانا معاف کتا۔ شما ایمان بیارے، ہدایت شمارا نصیب انت۔ اگاں گندے شما ایمان بیارے، رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالی عنہ آرا گو، اشانا دعوت بدے، اگاں گندے ایمان بیارم، اگاں گندے مسلمان ببم، اگاں گندے اشانا تئی برکتا چہ ہدایت نصیب بی بی، گڑا بزن رب ذوالجلال ترا بلائیں دولتی داتا، ای چہ قیمتی سہریں اشترا چی بھی افضل و بہترین۔ آ زمانہ سہریں اشتر، شی سکے بلائیں قیمتی است۔ سکے بلائیں قیمتی است۔ عام مردم کرا نیست۔ بلائیں قیمتی چیزی شمار بوت۔ تو واجہ فرمائیت کہ اے گندے مسلمان ببے، شہ ہدایت نصیبہ بہ بی، اے چہ سہریں اشتر پہ تو بہتر انت۔ بلاہیں بزاں تو قیمتی کٹ پہ وت۔ حضرت علی رضی اللہ تعالی دیما بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم دعا گونے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا گونے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ مقابلہ دا۔ کلات توکا بند، بہادر ایشانی دراتک مرحب، یہودیانی بلائیں مضبوطیں انسانی آئی، بلائیں مالے آئی، اے کس دست جت نہ کو۔ درات ڈنا وشی من مرحب و سجے خیبر، سجے علاقہ من کرا ترسیت۔ کئے کہ منی وڑی مردانی، دلیرانی گوما مقابلہ کت بکائیں، تمام میتگ منا پجا کاری، تمام خیبر منا زانت۔ من چونیں خطرناکیں، چونیں بہادریں، شجاعیں مردے اوں، چونیں دلیریں، مضبوطیں انسانے اوں۔ سجا منا زانا۔ منی مقابلہ سوچ سمجھ کر بیا، یا کس ات نہ کن۔ کسی کہ کے گڑا بزاں مرتا۔ اشی مقابلہ کس کت نہ کن، چی ڈڈی ہے۔ ایشی دنیا ء شعر ونتاں، وتی تعریف کو، وتی توصیف کو، بغلی وتی گوات داتاں، شوئی کو، شوئی پیش داشت، تاکہ مسلمان مرہوب بباں، بترساں منا چی، خوفزدہ بہ بی۔ سبحان اللہ۔ آ کہ خدا ترسی، آ انسان کرا ہچبر نہ ترسی۔ آ کہ خدا ترسی، آ حالاتانی کرا ہچبر نہ ترسی۔ آ دلیر بی۔ دلیری شریعت ء سک پسند ایں، چاہے مار یا کشگ بہ بیت، اللہ ء دوست بی۔ بزدل ء قیمت نہیں۔ دلیری اللہ ء دوست انت، چاہے مار یا کشگ بہ بیت، چاہے زمی یا کشگ بہ بیت، دلیری کار کت، مردی کار کت۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ درت مقابلہ۔ خدائے قدرتاں ہمے مرحب ء شپا وابی دیست۔ وابی دیستی کہ شیری منی رندا کا۔ شیری منی رندا کا و شیرا منا درتو دور دا، ٹکو ٹکری کو منا۔ اے ہمیشہ جندا واب دیست۔ و پدا حضرت علی رضی اللہ تعالی عنہ درت ڈنا۔ شی تو شعر وانے وتی توصیف کنے۔ مارا تی شاعری دھمکیاں مدے۔ و حضرت علی رضی اللہ تعالی عنہ چی گوشت؟ انا الذی سمتنی امی حیدرا، کلیث غابات کریہ المنظرا، اوفیہم بالصاع کیل السندرا، اوفیہم بالصاع کیل السندرا۔ انا الذی سمتنی امی حیدرا، کلیث غابات کریہ المنظرا، اوفیہم بالصاع کیل السندرا، اوفیہم بالصاع کیل السندرا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ درائیں، ما ہما شخص، منی ماتا منی اما جانا منی نام جنگل شیر ایر کتا، منی نام حیدر ایر کتا، منی ماتا گوشتا، کلیث غابات کریہ المنظرا، تو چو ہما جنگل شیر پیمائے کہ وتی دپا پچ بکاں و تمامی جانورانا بترسینی تو مرعوب بکاں۔ ما ہمے وڑیں مردمے اوں۔ اے و شعر ء شر ہورت کو چی چی۔ دوشی واب دیت شیر من ہورت کتا، اے شیر ہمیشی وا۔ اے وا پوڑی بو آپا کا ہورت بو یلہ بو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دلام اللہ تعالی کشف کتا تو ہمیں شعر بوان بلی ٹکر ٹکر بی بزدل بی۔ اصل انسان ہمت۔ اصل چیز انسان ہمت۔ انسان ہر وہدا ہمت برز و بلند و بالا بہ، کس ء دیمات کو نہ کن۔ اگاں انسان حوصلہ پست بہ بن، زیرو ء سرا بہ بی، گڑا ہر چیز بہ بی، ہچ کت نہ کن۔ تو اے شعر ء گوں ما ہورت بو۔ حضرت عامر رضی اللہ تعالی عنہ در اتک۔ تو سک شوق کنے وتی دلیری و شجاعتا مئے دیما ظاہر کنے، شو طاقتوریں مردم، سجے مردم جتگا، مردم ترسی۔ وتی زہم زو ترندا ترند جتے کہ پادا جنوی لانگو بی کبھی۔ اے بدبخت زبر ہنرا جتی آئیے پادا یا اچھی ہنری کو ایشی جندا لگے زہم۔ حضرت عامر رضی اللہ تعالی عنہ زہم لگے گو ما وتی جند زہم شہید۔ حضرت عامر رضی اللہ تعالی عنہ شہید بو، مردماں کوکار کو، حضرت عامر عمل تباہ بوتاں کہ خودکشی کو، وتارا وت کشت، جندے زہما وتارا جتی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، نا، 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 حضرت عامر واجہ لنکوک مبارک اشارہ فرمائے، حضرت عامر دو اجر مزنت، حضرت عامر خدائے مجاہدی، حضرت عامر نیکی قبول انت۔ پرچا ایشی خودکشی اے واسطہ نہ کتا وتی جانا بیزارا، خودکشی اے واسطہ نہ کتا کہ دنیا تنگا، خودکشی اے واسطہ نہ کتا کہ پریشانا، ایشیا خودکشی اے واسطہ خودکشی نہ کتا کہ وتی جانا چہ بیزار بوتا، دنیا چہ بیزار بوتا، بلکہ ایشیا جتا دشمنا را لگتا وتارا۔ لہذا ای خدای بلائیں مجاہدی، ایشی دو اجر و مزاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، حضرت عامر را شہید بگوشے، آئی نماز جنازہ بھی وانانے۔ کجام شان حضرت عامر کہ آئی جنازہ محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ قلعہ خموس جنگ جاری بو۔ جا ایشیا زہم آئی پادا لگتے، جندا ای بو شہید۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جذباتانی گوما، ولولہانی گوما، تنا جذبات و ولولہ ہم نہ، تنا اخلاص و پاکیزہ نیت ہم نہ، محمد رسول اللہ دعائے طاقت گوما گوں درات، مرحبا را جتی، سرگا را دو ٹکری کو دوری۔ اے بلائیں مرحب، سجے دنیا حیران کہ کس چت نہ کاں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وڑیں عاشق رسولیا، خدائے عاشق محبوبیا، آئی سرگا را دو ٹکر کو۔ اصل طاقت اسباب نہ انت، اصل طاقت خدائے گنت، اصل طاقت ایمان گنت۔ ہر کسی دلے توکا ایمان مضبوط بی، ہچ قوت یار پریشان کت نہ۔ یقین دارم در این عالم که لا معبود الا هو، ولا موجود فی الکونین ولا مقصود الا هو۔ چو تیغ لا بدست آری، بیا تنہا چہ غم داری، مجو از غیر حق یاری که لا فتاح الا هو۔ اگن تو مولائے ذوالجلال سر پاکیزیں نیت و صدق و ایمان دلا بدارے ہو، ہر وڑی میدانی توکا بیا یا دشمن طاقت پاش پاش بی، آ دشمن طاقت ہرت و ہارت بی۔ جن و جاتو چیے، مخلوق و ظالم و جابر چیت، کس تدی مسورت۔ شرط اشی کہ خدائے گما وتی ایمان و مسلمانی راست بکن، ہچ طاقت دست نہ۔ خدائے گما کہ راست نہ بے، گڑا تئی پد سزا ہمیشی، ہر کس ترا وتی دست لیبو کن، ہر کس ترا ترسینت کن، ہر کس ترا مرعوب کت کن، ہر کس ترا بزدل کت کن، ہر کس ترا پریشان کت کن۔ اگر تو صرف خدائے خوف بزورے، دے کسی رعایت ہم مکنے، گڑا ہچ طاقت تئی دیم اوشتات نہ کن۔ ای ایمان قیمت۔ ایمان عجب کیف و قیمت، ایمان عجب اثرات۔ فرعون ایر کو مقابلہ حضرت موسیٰ علیہ السلام واسطہ، جادوگران دنیا لالچ دا، جادوگران وتی جادو پیش داشت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی معجزہ پیش داشت۔ جادوگراں زان، ما جادوگر و ما ہاں، ما و دل زان کہ جادوگری چیا گوشن۔ اے مردم زانگا ہاں، ایشی طریقہ زانگا جادوگری نہ ہے۔ اے بالکل خدائے پیغمبری۔ اے کہ خدائے پیغمبری مارا یقینی دگہ چی دگہ لچی ہنری لوٹی۔ ایمان یا حضرت موسیٰ علیہ السلام دین سرا۔ اللہ سرا ایمان یا وشی ما واقعی تو خدائے رسول و پیغمبری۔ موسیٰ علیہ السلام کہ من ایمان کیا۔ فرعون جذباتی بو، شما لچی کتا، شما پراٹ کتا، شما وت ما وت وت گیدرنگ کتا، ہنری کتا کہ تاکہ فرعون ما بے عزت کنا و ترا شما وہار ورائیں ترا۔ لہذا شما را ما مچھن درنجی، شما را ما پھانسی دئیں، شما دست پادا من گڈی۔ جادوگر چے جواب دا؟ ہرچی کنے بکن، ہرچی کنے بکن۔ سر جی جی کو، واجہ واجہی کو، سری جہلا، لالچی زو، پیسہ ای زو، نو جواب زکی روچ یکی ساعتیں، یکی دمانے۔ ایمان چی ساری عاجزتا، ایمان چی ساری سر جہلا، ایمان ارگچ بعد ہرچی کنے بکن، ہرچی کنے بکن۔ واللہ خیر و ابقا، زندگی رو بل رو، اللہ کرے ہرچی موزی میں یعنی بہترین، آ باقی آ دائمی بے ختم نبی۔ آ بہ ختم نبی، ما مزے انتظار۔ اگاں تو مارا جنے آ کشے، اگاں تو مارا زندگ کنے، ما کشاں اے گپا خدا عبادت موقع مار رسی۔ اگر تو مارا جنے و ظلم و زیادتی کنے، ما ہم کشاں کہ رب ذوالجلال مسترین دیدار کہ مسترین انعام مارا نصیب۔ خدائے بارگاہ ہرچی بہ مزیں، آ دوستاں چہ افضل و بہترین و دائمی ختم نبی۔ ہچ خوف نہ کنتی کہ فرعون حیران بو، چوش بوتاں وا۔ شانی گپ دگہ بوتاں وا، شانی ہمت دگہ بوتاں وا، شانی جذبہ و ولولہ دگہ بوتاں وا۔ پرچا؟ اے واسطہ کہ ایشانی دل توکا ایمان اتک۔ ایمان یک انچیں قوتے نام انت، ایمان یک انچیں طاقتے نام انت۔ ہر کسی کرا اے طاقت موجود ببی، دنیا جہان ہچ قوت ء رسوریت نہ۔ وقت چونکہ ختم ہی، دام دیما انشاءاللہ اللہ توفیق دا مزید تفصیلات بیان بی۔ اللہ تعالی ما شما عمل کرنے کے توفیق نصیب بکن۔